نویں گڈی سی آخنے ہیں، 21-22 ماڈل۔ فوجیاں کو بھی تے فوجی آئے نے۔ آرام نال آنا، بھولے چاہیے۔ السلام علیکم، امید ہے سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اج نا موسم بڑا خوبصورت ہے، تے گرمی ہے اج۔ راتی کوئی تھوڑی بارش آنے، بارش نہیں، کوئی کنیاں ہوئیاں تھوڑیاں جیاں۔ میں کوئی ستا ہویا تے سویرے اٹھیا تے تھوڑا بیڑا سجا دسیا تے پتہ لگا بھئی بارش ہوئی ہے، لیکن نہیں تے گرمی لگنی ہے۔ تے آئے ساں اتھے جرائی، یاسر صاحب ہوراں نے سنا ہے حافظ ہور نی گڈی نا ٹائر پنچر ہے، تے پنچر لوانا آیا۔ میں چلو ٹھیک ہے، تے اتھے آئے آں تے آخنے نال پریں کھڈا کول ایکسیڈنٹ ہویا ہے کوئی گڈی نا، اتھے جاساں تکساں۔ ہاں، کافی سیریس کوئی ایکسیڈنٹ ہویا۔ تے ادھر جلنے آں، تساں کی او دسنے آں۔ پہلے بھائی ہوراں چیک کرو جڑے ٹائر چینج کری رہے نے اتھے۔ پنچر ہویا ہوا سی ٹائر۔ جرائی سروس سٹیشن ہے پر، تحصیل ہے ہن، تحصیل وچ بیٹھے ہوئے۔ تے چلو جلنے آں، تکنے آں جگہ پھر۔ صاحب کیا ہونے، اساں اج تحصیل وچ بیٹھے ہوئے ہاں۔ تحصیل ہن گئی اٹھی ہے، ہن پاپا کرو۔ اچھا، تحصیل اگے گئی اٹھی ہے کدھر؟ تحصیل پر گئی اٹھی ہے۔ اچھا، پرلے ہوٹل بھی تحصیل گئی اٹھی۔ کوئی چاہ شاہ پینے تے گئی ہوسی نا؟ ٹھیک، ٹھیک۔ مڑی ایسی تحصیل کتھے جاسی؟ ہاں۔ تحصیل تے چوکی نہیں نسنی ہے تو۔ یہ گل ہے۔ چودھری کالا خان سروس سٹیشن۔ سروس سٹیشن، بورڈ بھی لگا ہوا چودھری کالا خان۔ اے نٹ جا کھولساں نا۔ پھر ٹھیک ہوئی جاسی نٹ۔ اسے دور وچ اتھا والی بال کھیلنے ہونے سن۔ ہن لوک منجیاں مال بننے نے۔ ترقی ہوئی ہے۔ ترقی۔ قوم ترقی کری گئی ہے۔ ہاں۔ اساں پیچھے رہی گئے۔ قوم آہے۔ قوم بہوں اگے نکلی گیا سردار جی۔ قوم اتھے ہی ہے۔ قوم اتھے ہی ہے۔ ہاں۔ دنیا اگے نکلی گئی۔ بندے اگے نکل گئے۔ بندے اگے نکل گئے۔ وہ تاول ہے۔ اچھا، تحصیل ہے۔ اے تحصیل۔ ہاں۔ اے چیک پوسٹ۔ اے چیک پوسٹ آ گیا، جرائی۔ چیک والے تکی رہے، چیکنگ والے بیٹھے ہوئے۔ چیک پوسٹ جرائی۔ کدھر ہے؟ کدھر ہے؟ ہیلو۔ ٹھیک ہے۔ چلو۔ اتھے ہی۔ اساں اتھے ہی۔ ڈیشیا۔ شی۔ چلو، اتھے ایکسیڈنٹ ہویا، اتھوں گئی ہے گڈی۔ ہاں۔ نویں گڈی سی آخنے ہیں، 21-22 ماڈل۔ ٹھیک ہو نا؟ ایک واری پھر بول جاؤ نا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ لبھی جاسی، لبھی جاسی۔ یہ 5-7 گھنٹے لگسن، لبھی جاسی۔ جی، اتھے ہوئی تے لبھسی۔ نہ جی، راہ پھرے ہونا۔ او اتھوں موڑے چوں آئی نا، جرائی آلی سائیڈ پر تے ادھروں نیچے ہوئی گئی نا۔ رکشے آلا کوئی اگے آیا س، او کوئی کافی سیریس ہے لگی اس، اس نی کوئی کھڈ وی بھجی ہے۔ آپو اس گڈی آلا جیہڑا نا، اے بچی گیا، اے بچی گیا، لیکن رکشے آلا جیہڑا اگے ادھروں، رکشے آلا ادھروں جانا ہویا اس سائیڈ پر، او ادھروں آئی ہے۔ گڈی لاہور نی سی۔ یا ڈرائیور لاہور نا سی، گڈی وی لاہور نی سی۔ شاہ زور۔ لاہور نا ڈرائیور جلے ادھر اچھنے تے پھر موڑ کافی خطرناک ہے نا، ساڑے کشمیر دے موڑ۔ لاہور نا، لاہور نا کم خراب ہونا ادھر لاہوریاں ڈرائیور نا۔ بریک ماری اساں۔ سلپ ہوئی گئی ہے۔ اس ویلے تھوڑی تھوڑی کوئی بارش ہوئی نا، سلپ ہو گئی ہے۔ بچائے، بچائے۔ آپ ہی بچسو، اساں کیا بچانا؟ ہاں۔ اپنی ہمت پر بچو۔ کوشش کرو، آپ بچی جاؤ۔ فوجیاں کی بچایا، فوجی آئے نے۔ آرام نال آنا، ملے چاہیا ہے۔ حکومت انہاں نی ہے۔ چان ہو سننا ہے۔ جویں چھوڑی وی آ فوجیاں جی۔ پاک فوج زندہ باد۔ اس طرح نہ کرسو۔ السلام علیکم۔ موسم سوہنا ہے اج۔ رکشہ او کھلتا ہوا، اے رکشہ کوئی اگے چلیا س۔ تحصیلوں چ آئی گئے ہاں، تحصیل دلیا جٹاں۔ پورا کیسا۔ راتی کنیاں ہوئیاں نا، بڑا سوہنا پچھے دھار دھوتی وی دسنی ہے۔ لالے نے کباب بنسی تو۔ لسی منگی تے آندی نے یا؟ لسی تے نہیں سر۔ دودھ ہے؟ کیا پتہ، میں ہاں یہ منہ اس طرح ہوئے جس طرح لسی منگی تے آندی نے۔ نہ، یہ بھی تے منگنا پڑا دینے پڑے۔ نہ یار، یہ 3 روپیے دینے ہو تے کنیاں نے ہو نا۔ راجدھانی بازار وچ بڑی رونقاں نے۔ کونی؟ نہ جی، کیا کرنے ہو؟ یہ تو کون ککڑ بھی رکھے ہوئے نے۔ لطیفہ اوکھا لگا ہوا۔ ٹھیک ہے جی، لال شوکت۔ اوکے ہوئی گیا۔ خدا حافظ کری چھوڑیا کرو۔ ٹھیک ہے جی، اللہ سوہنے نے حوالے۔ دباؤ نے، سڑکوں سڑک دباؤ نے، ایک باری پتہ لگے۔ میں دبانے نا ناں ہی کندا۔ چڑھی آئے ہو بلے بلے۔ آلا۔ ادھر آ پر موڑو نا وہ۔ وہ جنے ادھر آنے کھڑو، ادھر ادھر آ کے۔ اے فلم تو بنیا نا۔ ایتھے۔ برابر۔ ہاں علی، اے دبانے ہی ہونے کونی روڈا پر۔ روڈا پر نہ دبانے نہیں ہے، پکی روڈا پر۔ جناب، بابا جی، شام نا ٹائم ہوئی گیا، گھر جانے نا ٹائم ہوئی گیا۔ موسم چنگا رہیا ہے اج دیہاڑی، گرمی ہوئی گئی سی۔ تے اے تکو رستہ، کنک، کافی ٹائم ہوئی گیا نے، نہیں سکیا آخنے 2، 2.5 مہینے، 3 ہوئی گئے راہیا ہوا، لیکن بارش نہیں ہوئی رہی۔ تے بارشاں نی وجہ تھوں کنکے نا رنگ وی ہن پیلا پیلا ہونا جانا وچ وچ۔ بارش چاہینی ہے کنکے بڑی ضروری۔ او پار اپنا محلہ آیا۔ اے مسجد بنائی ہوئی نے۔ مسجد بنائی ہے نے چوٹی پر، محلے نی چوٹی پر۔ میں وی اک دھیاڑا گیا ہاں، اوہا سوہا جائی نماز اتھے پڑھی۔ پھر حافظ ہوراں آخیا میں نہیں، گھر پڑھی کنیا کرساں کہ اتھے چڑھنے آں تے ساہ ہی نہیں بند ہونا، نماز پڑھنے آں پھراں پھراں ہونی رہی ہے۔ اس لے اتھے کوئی رہن بندے مسجد نے انچارج، تے انہاں ادھروں چندہ اچھنا سی، انہاں رچی کھڑی ہے، رچی کھڑی ہے، چوٹی پر کنی گئے۔ مسجد ہوئی گئی چوٹی پر، تے نمازی میچا نے ہوئی گئے۔ میچا نے وی نہ ہونے نے برابر، کوئی اک دو ہی جانے ہوسن۔ میں تے جدھر گیا نماز پڑھی ہے، کلا ہی سا اتھے، ہور کوئی نہیں سی کوئی۔ بہت اچی ہے جناب، بہت اچی ہے۔ بانے تے اتھوں تکنے چ بڑا فرق ہے۔ تے چلو، اج نی دیہاڑ نا بنی گیا تھوڑا بہتا۔ ہن جانے آں وچوں کوئی تکنے آں کلپ کیڑے کیڑے لائی آ تے کیڑے کیڑے کڈی ہے۔ تے جے پسند آیا تے لائک تے شیئر کرے، سبسکرائب کرے، تے ٹلی آلے کوئی ہتھ ماری چھوڑے کہ پھر جے کوئی کل پرسوں ہور بنایا تے آئی جاسی اپر۔ ٹھیک ہے جی، فی امان اللہ۔